سامنے آتا ہے فرید ملکیت بڑا جناب عزت امام پیر علی شاہ چشتی صاحب رئیس عالم پٹیالہ شریف گروپ جناب سردار حاجی حق نواز خان جویا سوار کے فرض دے رہے جناب شہید سوار اعظم مار علی شیر بجوان صاحب آؤ جی ٹائم جی 6 منٹ جی علی شیر Yeah.
छोड़ दे भाई, क्या बात है।